دعای ابو حمزه ثمالی غیر سیپو تزریق سد خدای رخص نامدد کا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. إلهي أنت أوسع فضلا وأعظم حلما من أن تقايسني بعملي أو أن تستزلني بخطيئتي. وما أنا يا سيدي وما خطري، حبني بفضلك سيدي، وتصدق علي بعفوك وجللني بصدرك، واعفو عن توبيخي بكرم وجهك. غلط قابلية نبيرميوت شايستين بيرميك ميد يرف هزلو كرمك الشزد بوز مولا لن سيد لن آغام. سيدي أنا الصغير الذي ربيته، وأنا الجاهل الذي علمته، وأنا الضال الذي هديته. وقد مختصر یود پنا دعای آخر لغتان تون مگورد سمسه گا فراز نجملات ریا ترجمه بامید و إلا جمله ری که قابل دقت یود واقعا گچوگ راز و نیاز جامع نکامل چیک امام سجاد علیه السلام اسنتان لیات تغندوگ دیگه نه اوز پولان گچوگ بندگین گچوگ شخصگین خدا هرزغنا گچوگ رفتار چیک بسوگ زرباو امام از خدا یرسنگ مزاد پولا ارزبید. خدایا صغیر نچون سعیود بین یرز پرورشتن سے سنچوز یرز نا چوچا چوز لدن چوز نا جاهل بنداوین یرز نا لشستاز نا گمراه یود پیدا بنداوین یرز هدایت تاز. وأنا الوضيع الذي رفعته، پس این می بنداوین یرز رفعتنا تزلوک شزد باز. وأنا الخائف الذي آمنته، والجائع الذي أشبعته، والعطشان الذي أرويته، والعار الذي كسوته. تقسن چیگ زندان سیرز دانشوز سکم سن چیگت کن بنداوین چودان سیرز نانگم شوز گسلقتان سیرز نا جنچن نفیز. والفقير الذي أغنيته، والضعيف الذي قويته، والذليل الذي أعززته، والسقيم الذي شفيته، والسائل الذي أعطيته، والمذنب الذي سترته، والخاطئ الذي أقلته، وأنا القليل الذي كثرته، والمستضعف الذي نصرته، وأنا الطريد الذي آويته. أنا يا ربي الذي لم أستحيك في الخلاء ولم أراقبك في الملا. دي بنداو ضعيفنا أنمد سكم سين استوخسين دي حالات كنان نغنا يرز فيس دي نعمت كنان ما شزد باس أما تان سيك تغيانا زلت نپس این چوغنا. خدایا غده بنداوین که خلوت ناسمت عنوک یران دن چوکان دی تمام نعمت بشزد بسنا یران برابر حیام باغنا بکنی بنداوین. نا خلوت نسومت عنوک سوانشس پمید نا جلوت نسغیوت پی حالت پی عنوک تمام گنگ میں عنوک یر گناہ نماسیت مرتکب چھے دو چوز بندگین پس این چوگا یا من چوگ.
أنا صاحب الدواهي العظمى، أنا الذي على سيده اجترى. غين دي بنداو غري آغا بك غري مولا بك، جسارت بكان طغيان بكان گناه بكان. أنا الذي عصيت جبار السماء، أنا الذي أعطيت على معاصي الجليل الرشام. أنا الذي حين بشرت بها خرجت إليها أسعى. أنا الذي أمهلتني فما إرعويت. غد بنداوين يرزغل مهلتناز گناهی شتیان لوکتو بابو زر اما رعایت نسترون لغز ما بکن تو بی طرف لمیون کن وسترت علي فما استحييت. گناه کن يرزباز ستار العيوب تمام گنگ میشتیان نزبان سنگنا باز هم حیا ما با گناه مرتکب چکن دو چوز جسورین می بندگین خدا. وعملت بالمعاصي فتعديت وأسقطتني من عينك فما باليت. فبحلمك أمهلتني وبصدرك سترتني حتى كأنك أغفلتني. ومن عقوبات المعاصي جنبتني حتى كأنك استحييتني. إلهي لم أعصك حين عصيتك وأنا بربوبيتك جاحد، ولا بأمرك مستخف، ولا لعقوبتك متعرض، ولا لوعيدك متهاون. تسنچيك دفراس كن تلاوت بين زار زار خدای درگاه لوگ سے چیما دمین چیک گریا بین چیک دک باو شایسته یود. خدایا نغرنگ چک بندگین ارزباز حیا میون کان کھل میون کان گناہ مرتکب چین دکان لیکن یارا دیس پر ارزبوگ پروردگار از گناه بدنا گناه وقت انوگ یارن ربین خداین ضرب ولا انکار بس گناه بس مین پھر بھی یاری ربوبیت نہ خدائی پل قبول یود. یاری لسکن لا دستور کن لین مبسه جسمت بس مین لكن خطيئة عرضت وسولت لي نفسي وغلبني هوايا. پروردگارا یری عظمت پلا قبول یود یرنگ خداین یرنگ ربین لیکن ہوای نفس کا مٹک پا نفس امار کا مرگل باد گناہ پوگی کا برانسین ہما یرنگ خداین دولنگا قبول یود. وأعانني عليها شقوتي وغرني صدرك المرخى علي فقد عصيتك وخالفتك بجهدي فالآن من عذابك من يستنقذني ومن أيدي الخصماء غدا من يخلصني وبحبل من أتصل إن أنت قطعت حبلك عني فوا سوأتا. اگر یریز یرانگی برانو یود پیرسی پچدنا رابطه پچدنا افسوس وای دکسین رسواسوسین على ما أحصى كتابك من عملي
الذي لولا ما أرجو من كرمك وسعة رحمتك ونهيك إياي عن القنوت لقنطت عندما أتذكرها يا خير من دعاه داعٍ وأفضل من رجاه راج. اللهم بذمة الإسلام أتوسل إليك وبحرمة القرآن أعتمد إليك وبحب النبي الأمي القرشي الهاشمي العربي التهامي المكي المدني أرجو الزلفة لديك فلا توحش استيناس إيماني فلا توحش استيناس إيماني ولا تجعل ثوابي ثواب من عبد سواك فإن قوما آمنوا بألسنتهم ليحقنوا به دماءهم فأدركوا ما أملوا وإنا آمنا بك بألسنتنا وقلوبنا لتعفو عنا كچیز اسلام کیوں چین ایمان کیوں چین لا الہ الا اللہ زر چین ظاہراً حق بحفظ بمنا خدایا لیکن اچے زباننا سنگنگ نڑے سے یری کا ایمان کیوں سین یری درگاہ للقبزونین تائیں کہ اچھا لعفو نبخشش بو فأدركنا ما أملنا وثبت رجاءك في صدورنا ولا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب فوعزتك لو انتهرتني ما برحت من بابك ولا كففت عن تملقك لما ألهم قلبي من المعرفة بكرمك وسعة رحمتك دي جملة por España تلاوت سوسين دوني فراز كوني أنوغان إمام سجاد دمول سيد خدايا هي رحمتي شتانا هي رستوي شتانا لگناگر بنده کران سوزر اسکردنا یا یریز گو فانسی مچا یریز گو ایک لغسی اوچایی خدا یریز تغو من میان لغسی گریود پروردگارا یریز کرت سوزر نسانا باز هم تزرع بچین التماس بچین یری درگاه لقبزون چین خدا خدا زر زر چین خدایا دلنگا دلیل یود شبج یود علت یود علت پسندین نسنی پیانوک دی ایمان پشزده سونسه یود دی شز پشزده سونسه یود یاری رحمتنا یاری فضل و کرم پلیسینا چو یود یاری رحمت پام نگوناگاری گنان بسن وسینا چایود ولذا یاری قوم جخسه سامسی گناه بلسان باز هم یا رب زرچی
لما ألهم قلبي من المعرفة بكرمك وسعة رحمتك. إلى من يذهب العبد إلا مولاه. خدایا مگر بندران مولای طرف لما جاین گرچه ملسیون چاینا. واقعا ملت جوغا ملت نیشوی اگر چدنا لعزیزانون تیم جوق لسکن کم بوز کم سے کم ماہ مبارک رمضان انوک شکر بوز یا تنگا بہانیک سون سے امام سجاد دعائے ابو حمزہ ثمالی زرچہ سومی نینچہ سومی واقعا تیم پھنگ مرگو شاین دنیا یہ لسنگا تنگا چھم شمین گویا آخر ماہ مبارک رمضان کا تمی نظر بخیال پوبین دي دعاكن يرغن الزر غنيمة شيز فقد رسبتي كان دران شوق بوز مبوز إن شاء الله آخر لتهن مي خداس توفيق تنوك تلاوت بسنا ين رسبتي سن أولي كننيون إمام السجاد إزغا سقرازن يا شيخ بين دو خدان يوتا يرغن غادي رازن ياسكن خبر فيق بويران ننجي من تقس فيق مد بمد دعا كن نران رسي حاجت ركشانك تو مدنا عشق و محبت انو يران انغل چورين يوتا. إلى من يذهب العبد إلا إلى مولاه وإلى من يلتجئ المخلوق إلا إلى خالق. خدایا مخلوق اس رنگ الدنچ کھن پی طرف لپنا مکر بگر پنا کرو. إلهي لو قرنتني بالأصفاد ومنعتني سيبك من بين الأشهاد ودللت على فضائحي عيون العباد وأمرت بي إلى النار فحلت بيني وبين الأبرار ما قطعت رجائي منك ولا صرفت تأميلي للعفو عنك ولا خرج حبك من قلبي. هرگز رازي مدير محبت بسيانوك نفهمي قتوك مانع تيونا يوم. أنا لا أنسى أياديك عندي وصدرك علي في دار الدنيا. سيدي خدایا مولاي من دي حاجت بليسنا تتين أخرج حب الدنيا من قلبي. حب دنیا این تمام خطا کنگن میگو پروردگار اسمین پیانو گیرن نا محمد نا آل محمد محبت بشزده بوز حب دنیا ایسیانو نیرز خارج بوز بحق محمد و آل محمد. خدایا حقیقی روزا دکھن کنی حق نرس نزگغید دی دعا کن اچی حق انو مستجاب گو چک یا اللہ سیدی أخرج حب الدنيا من قلبي واجمع بيني وبين المصطفى وآله خيرتك من خلقك وخاتم النبيين محمد صلى الله عليه وآله. خدایا پیغمبرنا پیغمبری خاندان اسمت نہ طہارت نہ چنگ ہمیشہ جنب سے جوگ. خدایا چگ لحظہ چگ درنچن کننا دنیا نا آخرت چنگ جدا مگو چوگ. جگ بجگ درنچن کنی معرفت محبت چسیان اس کے چک سے درنچن کنی کسل کنی مطابق چنگ ڈل بھی کوئی نقش قدمی کا ڈل بھی چنگنگ ما روزی شزد بوس. اللهم عجل في فرج مولانا صاحب العصر والزمان. ربنا تقبل منا إنك أنت السميع العليم بحرمة محمد وآله الطاهرين.